گردي بند ڪيو. دهشتگردي بند ڪيو. ڀتا خوري بند ڪيو. دهشتگردي بند ڪيو. ڀتا خوري بند ڪيو. گنڊا گردي بند ڪيو. ڀتا خوري بند ڪيو. موجود آهيون تعلقه اسپتال ميهڙ ۾ هتي چنا برادري ۽ ڀٽ برادري ۾ ڪو جهيڙو ٿي پيو آهي چنا برادري هتي دانهيندي چيو آهي ته ڀٽ برادري جا ڪجهه ماڻهو بااثر اسان جي دڪان تي آيا ۽ انهن اسان کان ڀتو گهريو نه ڏيڻ تان اسان تي حملو ڪيو اٿن اچو ته وڌيڪ چنا برادري جي متاثرين کان پڇون ته انهن جو ڇا چوڻ آهي. جي ادا توهان جو نالو؟ سر محمد شوال چنا منهنجو نالو آهي. ڪاٿي ويٺا آهيو؟ ڳوٺ ڪوٺي کوکر ۾ ويٺا آهيون. اڇا ڇا مسئلو آهي بابا؟ اسان سان اهو مسئلو آهي ته مان هڪڙو ننڍڙو دڪاندار آهيان ٻڌي مون کي روز روز معنيٰ بار بار ڌمڪيون ڏيندا هئا پئسا ڏيڻ تئون ڀتو گهرندا هيا اگر مون ڀتو نه ڏنو ته مون سان مار ڪٽ ڪري ويا ۽ اسان جي عورتن کي به تشدد ڪري ويا مان ايس پي مان ايس پي دادو انهن جا نالا ڪير ڪير توهان سان ڀتو پيو گهري توهان کان؟ سعيد ڀرٽ ۽ فراز ڀرٽ ۽ ٻيو سڪندر ڀرٽ ٻيو اختيار ڀرٽ. اڇا. مان S P S S P Dadu ۽ S H O Radhan کي اپيل ٿو ڪيان ته اسان کي انصاف ڪيو وڃي. يا روڪ رقم منهنجي دڪان جي ڀڃ ڊاهه ڪري ڦاريون سڀ سامان جيڪو به هيو منهنجا کاتي ٻاتي جا دڪان دڪان سڀ جيڪي به هيا پنا دنا سڀ کڻي ويا. جي بابا ڇا مسئلو آ؟ مسئلو اهو آ جو مامو ۽ مان دڪان تي ويٺا هئاسين. ها. اسان ويٺا هئاسين اسان ڏي آيا اسان کان ڀتو گهرين اسان نه ڏنوسين. ڪنهن ڀتو گهريو؟ ڀرٽا. نالو ڇا اٿس؟ سعيد هو، فراز، مزمل هن جا ڪجهه ڀائر هيا ڪجهه ٻيا به هيا سڪندر هو. اڇا پوء توهان سان وڙهيا؟ جي اسان سان وڙهيا. پوء توهان ٿاڻي تي ويا هيو؟ ها اسان ٿاڻي تي وياسين. اين سي ڪٽرائي اٿو؟ اين سي به ڪٽرائي آ. اڇا پوليس ڇا ٿي چئي؟ پوليس اڃا تائين ايڪشن ئي ناهي کنيو. اڇا. هينئر اسان موجود آهيون تعلقه اسپتال ميهڙ ۾ هتي چنا برادري جي عورتن پاران احتجاج ڪيو آهي ۽ چون ٿا ته ڀوٽ برادري جا ڪجهه بااثر اسان کان ڀتو پيا گهرن ڀتو نه ڏيڻ تان اسان جي مردن سان ۽ اسان سان گهر ۾ اچي وڙهيا آهن جن ۾ ڪجهه مرد ڪجهه ٻارڙا ڪجهه عورتون زخمي ٿيون آهن جيڪي تعلقه اسپتال ميهڙ ۾ هينئر موجود آهيون اچو ته هنن امڙن کان پڇون ته ڇا مسئلو آهي جي امان ڇا مسئلو آهي. اسان سان گهر ويٺي وڙهي ويا آهن اسان سان ڦوڙ هڻي ويا آهن ڀتر هڻي ويا آهن اسان کي بندوقون باقاعده سڌيون ڪري هڻي اسان مردن جو رت نه ڏسي سگهيا اسان سائين کنيون بيٺا سائين کنيون بيٺا آهيون آهيون دڪان گهر مان سڀ ويٺي سامان ڌڪ کڻي ويا هڻن مارن ڪير ڪير وڙهيا آهن امان انهن جا نالا ڪير آهن اهي؟